ٻڌ عطا انهيء کي ٻچو محمد ڪريم آهي. سبحان الله. جو نو مهينا نبي مڪرم رهايو جيجل هو پيٽ پنهنجي. حجر شجر ان اڳيان جهڪي پيا. حجر شجر ان اڳيان جهڪي پيا. امان ئي ناز حريم آهي. خدا ڪيو خود عطا انهيء کي. ٻچو محمد ڪريم آهي. سبحان الله. جڏهن حضور جن امڙ جي پيٽ ۾ آيا ته حضرت آدم عليه السلام آيو امڙ کي مبارڪ ڏنو تنهنجي پيٽ ۾ هن امت جو سردار هوندو. سبحان الله. ٻئي مهيني ۾ حضرت ابراهيم خليل آيو. ٽئين مهيني ۾ حضرت سيدنا موسيٰ ڪليم الله آيو. چوٿين مهيني ۾ حضرت سيدنا شيث عليه السلام آيو. نبي امان کي مبارڪ ڏيڻ آيو. تنهنجي پيٽ ۾ اها ذات آئي آهي جيڪو الله جو حبيب آهي. امڙ اڱڻ تي هو آيو آدم ڏيڻ مبارڪ مٺل اچڻ جي. سبحان الله. خليل آيو مسيح آيو امڙ ڏي آيو ڪليم آهي. خدا ڪيو خود عطا انهيء کي ٻچو محمد ڪريم آهي. امڙ مان آئي کٿوري خوشبو، وجود پرجود صاف سرهو. اڱڻ امڙ جي ٻچو ٻاجهارو. اڱڻ امڙ جي ٻچو ٻاجهارو، رئوف رهبر رحيم آهي. ڪروڙ امڙيون ڪڍي ڪجن ڀلي، مٿي محمد جي ماء آهي. ڪروڙ امڙيون ڪٺي ڪجن ڀل، مٿي محمد جي ماء آهي. ڪروڙ امڙيون ڪٺي ڪجن ڀل، مٿي محمد جي ماء آهي. ايمان واري ايڪان واري، مڃي نه جو سو سقيم آهي. نبيء جي نسبت ملي جنهن کي، اهو ئي برتر اهو ئي بالا. هي ڪرم الله نبيء جو نوڪر. انهيء تي فضل عميم آهي. خدا ڪيو خود عطا انهيء کي، ٻچو محمد ڪريم آهي. امڙ جي عزت، امڙ جي عظمت، امڙ نبيء جي عظيم آهي. سبحان الله سبحان الله.